دوستو سڀني دوستن کي هن ڪڍڻ ڪچهري قرب واري هن ڪچهري ۾ سلام هي نظم مون ڊاڪٽر آڪاش انصاري صاحب سان جيڪا سري سانجهه ملهائي وئي هئي ان سلسلي ۾ هي مون لکيو هو پر بدقسمتي سان آئون پيش نه ڪري سگهيس ۽ ڀائٽي جي شادي جي پروگرام ۾ دعوتن تي ڊسٽريبيوشن ۾ نڪتل هئاسين دعوتن ورهائڻ جي سلسلي ۾ ۽ پوء گاڏي اسان جي خليفي قاسم کان هيٺ نڪتل هئاسين خراب ٿي وئي هئي ۽ رات دير اسان کي ٿي وئي هئي ۽ ان ڪري شرڪت نه ٿي سگهي ڊاڪٽر تي هي لکيل جيڪو نظم آهي اهو اوهان جي سامهون پيش ڪريان ٿو ارشاد. عنوان آهي ڏات مندر جو ڀڳوان. ڪائناتن جا ڪاڳر پڙهيا تو پرين، ڪائناتن جا ڪاڳر پڙهيا تو پرين، تون هزارن ۾ هڪڙو ئي ماڻهو آهين، تون هزارن ۾ هڪڙو ئي ماڻهو آهين، تون خرارن منجهان جنس داڻو آهين، چنڊ تارن جو آڪاش راڻو آهين، تنهنجي سجدن ۾ ديوتا ڏٺا مون ڏٺا تو پرين. تنهنجي سجدن ۾ ديوتا ڏٺا تو پرين، ڪائناتن جا ڪاڳر پڙهيا تو پرين. تو اذانون ڏنيون مٺڙي آواز ۾، تو اذانون ڏنيون مٺڙي آواز ۾، تو نمازون پڙهيون روح جي راز ۾، ڇا ته ڇيڙيون تو تارون سڄڻ ساز ۾. دل جي دردن سندي ڪئي دوا تو پرين، ڪائناتن جا ڪاڳر پڙهيا تو پرين. عشق پنهنجي جو امتحان عجب تون آهين عشق پنهنجي جو امتحان عجب تون آهين سنڌ ڌرتيء جو ڌنوان عجب تون آهين ڏات مندر جو ڀڳوان عجب تون آهين روح ۾ رنگ ڪيڏا رکيا تو پرين ڪائناتن جا ڪاڳر پڙهيا تو پرين حسن جي هر ڪلي توکي چاهيو گهڻو حسن جي هر ڪلي توکي چاهيو گهڻو عشق جي هر گلي توکي ڀايو گهڻو وقت جي هر ولي توکي ڳايو گهڻو ڪهڙا محبوب مرثيا چيا تو پرين ڪائناتن جا ڪاڳر پڙهيا تو پرين تو هوا جي گلابي بدن تي به لکيو تو هوا جي گلابي بدن تي به لکيو لاکيڻي لطيف ۽ مدن تي به لکيو هن ڌرتيء رکيا پنهنجي اکين تي نظم هن ڌرتيء رکيا پنهنجي اکين تي نظم درد خلقت تي جيڪي لکيا تو پرين ڪائناتن جا ڪاڳر پڙهيا تو پرين پيار توسان ڪيو ئي ڪيو زندگي واھ. پيار توسان ڪيو ئي ڪيو زندگي موت ڀي توکي موڪل جيئڻ جي ڏني. واھ واھ. موت ڀي توکي موڪل جيئڻ جي ڏني مئي محبوب سان گڏ پيئڻ جي ڏني. واھ واھ. پير زندگي جا بيٺي چميا تو پرين ڪائناتن جا ڪاڳر پڙهيا تو پرين ڪائناتن جا ڪاڳر پڙهيا تو پرين لال لفظن جا کڻي بيٺو آهين آڪاش. لال لفظن جا کڻي بيٺو آهين آڪاش، سونهن جي ڳنڍ تنهنجي ٿو کولي نقاش. هن پروگرام جيڪا صدارت هئي اها محترم نقاش هلواڻي صاحب جي هئي ۽ ان ڪانٽيڪسٽ ۾ جيڪو آهي سو اهو لکيو ويو. لال لفظن جا کڻي بيٺو آهين آڪاش، سونهن جي ڳنڍ تنهنجي ٿو کولي نقاش. مان به مصر جي ان مسڪين ٻڍڙي جيان. مان به مصر جي ان مسڪين ٻڍڙي جيان گل دانش ڇٽيان پيو مٿان ٿو پرين ڪائناتن جا ڪاڳر پڙهيا ٿو پرين ڪائناتن جا ڪاڳر پڙهيا ٿو پرين تون هزارن ۾ هڪڙو ئي ماڻهو آهين تون خرارن منجهان جنس داڻو آهين چنڊ تارن جو آڪاش راڻو آهين تنهنجي سجدن ۾ ديوتا ڏٺا ٿو پرين ڪائناتن جا ڪاڳر پڙهيا ٿو پرين ڪائناتن جا.